السلام علیکم میرے پیارے ویور، کیا حال ہیں؟ ٹھیک ہو، فٹ ہو، خیریت؟ امید کریندا سارے ٹھیک ہوسو۔ اللہ کی فضل و کرم سے اڄ دی ولاگ کریندا پئے سٹارٹ۔ جنہاں حالی تک ساݙی چینل سبسکرائب نہیں کیتے، پلیز ساݙی چینل کوں سبسکرائب کر گھنو۔ ولا شروع کریندا پئے اڄ دی مزیدار ولاگ۔ اے ساݙے یوٹیوب چینل ہے، ایکوں سبسکرائب کریسو، بیل آئیکن بٹن کوں دبیسو، گھنٹی مریسو، اوندے بعد بیل چائی مار چھوڑو۔ بیل چائی مار چھوڑو۔ سنگت، خیر ہے، ٹھیک ہو، فٹ ہو؟ اے نظارہ ݙیہدے پیو، ایکوں آہدن چمن۔ اے ماحول چیک کرو ولا، اڳوں جتھاں اساں جیڑھے کم تے ویندے پیو، او تقریباً گھنٹے دا سفر ہے۔ امید ہے صحیح لڳسی انشاءاللہ۔ ماحول چیک کروا۔ بندہ ہی ستا پئے، میں تاں لکڑ چاتی آئی کوں کٹے۔ اے ماحول ہے، اے نظام ہے۔ یار ستا پئے، پتہ نہیں کون ہے، میں تاں کوں درکاؤں۔ سنگت، اے پل ݙیہدے پیا، ایکوں آہدن ہلٹون والے پل۔ امید ہے کہ ویڈیو وچ ݙٹھیا ہوسے، لیکن جیڑھا اڄ تک ݙکھیندا پیا، او آخری ماحول وچ ہے۔ اے سوچ، جتھاں رہو، ہسدے تے وسدے رہو۔ اقبال، اڄ نویں نویں جئیں تے ویندا پئی، خیر ہے؟ اڄ ہک کم تے ویندے پیوں، دعا کرو کم سدھ تھیوے۔ اچھا سئیں۔ ہاں، انشاءاللہ ارادہ ہے۔ اللہ اوندے بعد ݙکھلیسوں سنگتیں کوں کیا نظام ہے، کیا ماحول ہے ساݙا، کیا مقصد ہے۔ اے ترتیب ہے۔ سنگت خیر ہے، ٹھیک ہو، فٹ ہو؟ سنگت تریہہ لڳیا پئے، سفر کیتی ویندوں، تھک ڳیوں، میں آکھے میں گھنٹے دا سفر ہے۔ ہݨ پاݨی پیݨوں، اوندے بعد۔ سنگت، ایں ٹائم تھک ڳیوں، تھوڑا ریسٹ کریندے پیوں۔ یار، اسے آہدے کتھاں ویندا پئیں، کیا مقصد ہے؟ میں ایکوں ݙسیندا کائنی پیا۔ انشاءاللہ سدھ تھیسی، اللہ خیر کرے۔ تھوڑا بوتل پیندے پیوں، تھوڑا اوندے بعد گرمی لڳے، گرمی، اے سوچ سنگت، گرمی لڳے۔ السلام علیکم سنگت، خیر ہے، ٹھیک ہو، فٹ ہو؟ جیڑھا ساݙا مقصد ہے ویڈیو دا بݨاوݨ دا، او کمپلیٹ کریندے پیوں، ٹھیک ہے؟ اوندے بعد السلام علیکم سنگت، خیر ہے، ٹھیک ہو، فٹ ہو؟ جیڑھا ساݙا مقصد ہے، او مقصد ناکام تھی ڳئے۔ اساں ویندے پئے سے کیا کم تے، کبوتراں پکڑݨ۔ سارے جا تے چیک کیتے سے، سارے انڈے، ٻچے کائنی۔ اساں آکھے چلو اتھائیں کوئی ٻچے لبھ ویسے، لیکن ٻچے کائنا، ہیں ٹائم جیڑھا ہے نا، انہیں دا انڈے لاتھے ہن۔ پہلے پچھلے ہفتے دے اقبال میں چیک کیتے، میں اتھائیں کجھ ٻچے ہن۔ اوندے بعد او وݙے تھی کے نکل تے چا ویندن لوک۔ چا ویندن، ہاں۔ وت ہݨ ویندے پئے پہاڑی دے اتے۔ اے ݙیہدے پیو۔ بہرحال تھک ڳیوں، سفر ہے۔ جوان ٹوپی وی ہتھ اچ پاتی کھڑے ہو، ݙیکھ۔ تھک ڳئے جو۔ چیک کر سنگت کوں۔ سنگت حالی اتے کائنی پڄ ڳیوں، اوندے بعد سامݨے۔ او میں۔ بھلا سفر جاری ہے بھلا۔ سنگت اتے آ تے پڄ ڳیوں۔ اوندے بعد اقبال، ہاں۔ ماحول چیک کر پہلے توں۔ ماحول آخری ہے بھلا۔ نظام ہے پورا۔ ایں ٹائم رش کائنی، بہرحال شام دے ٹائم رش ہوندا رہندے۔ پچھے کجھ تقریباً چار پنج بندے ٻیٹھے ہن۔ پچھوں اگر ٻیٹھے نا، انہاں دا ویڈیو اساں کائنی۔ او سامݨے کیا بݨیا پئے؟ اے ہے اقبال سئیں سٹیڈیم، اتھاں کھیݙدے نے فٹ بال۔ ہاں۔ او سامݨے کیا ہے؟ او سامݨے ہے اتصالات علی دفتر۔ ٹھیک ہے، اے سامݨے کیا ہے؟ اے سئیں سارا پچھے سنائی ہے۔ ٹھیک ہے۔ پرلی پاسے ݙکھا چا۔ اے مقصد ہے سارا سنائی، یعنی ہیندا ہی مختلف مختلف جیڑھا ہے جئیں دے ناں ہوندن۔ اوندے بعد جیڑھا سارا لوک آہدے سنائی آ۔ اے سامݨے مارکیٹ ہے؟ ہاں سئیں، سارے مارکیٹ وغیرہ۔ سنگت، اے ݙیہدے پیو، اتھاں پہلے روڈ آ، گاݙی آندن ویندن، ولا رستہ، اوندے بعد چڑھائی بہت زیادہ ہے۔ ولا اینکوں ختم کر ݙتے۔ اے سامݨے گیٹ لڳیا پہلے، اے سامݨے۔ اے ہݨ سئیں اتھائیں گاݙی نہیں آندے نا، پہلے گاݙی آندے ویندے پئے ہن۔ سائیکل آندے پن، سائیکل آ ویندے، جیڑھا گاݙی ہے نا، او نہیں آندے پن، کیونکہ اتھاں جیڑھا ہے نا، وݙا سارا لائی ہے، اوندے بعد جیڑھا ہے نا، خطرہ ہوندے نا۔ اتھاں خیر نال پہنچ ڳئے ہیں، ٹھیک ہے۔ اوندے بعد اے سامݨے ݙیہدا پئے، اے پراݨا ساروج ہے، ٹھیک ہے۔ اچھا سئیں، اے پراݨا ساروج ہے۔ نواں ساروج ایں سائیڈ تے۔ پرلی سائیڈ تے؟ پرلی سائیڈ تے نواں، اچھا۔ ساروج ہے، اے پراݨا ساروج۔ اے سارا پراݨا ساروج ہے۔ اساں فل چسے ودے 24 گھنٹہ۔